السلام علیکم سنگت، میں تہاݙا اپݨا دوست سمی کھوسہ تے تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سمی کھوسہ آفیشل۔ دوستو، اڄ ساݙی ہک دوست دی گݙی دا بریک فیل تھی ڳئے، تاں نقصان کولوں تے بچ ڳئے۔ تاں سنگت، گݙی وچ کیا مسئلہ بݨے، کیویں بریک فیل تھیسی، او وی تہاکوں ݙسیسوں۔ تے ڈرائیور دی چالاکی دی وجہ کولوں گݙی نقصان کولوں بچ ڳئی ہے۔ ایں ٹائم گݙی the break تاں بالکل کم نہیں کریندا پیا، پتھر وغیرہ لڳے کھڑن گݙی کوں تاکہ گݙی اڳتے نہ رڑھے۔ اے تساں ݙیکھ سڳدے وے، ٹائی راڈ وی بالکل صحیح کھڑے تھیا۔ تاں سب کنے پہلے سنگت، اساں ایندا مسئلہ چیک کریسوں جو مسئلہ کیا بݨیا ایندا، گݙی the break کم کیوں چھوڑے۔ کیونکہ سنگت، ساݙا پہاڑ دا کم ہے، گݙی دی بریک تے سٹاپر the report بالکل اوکے ہووے تاں وت اوں گݙی کوں پہاڑ وچ اساں گھن ویندے ہیں۔ اگر میں تہاکوں ݙوجھی سائیڈ توں ݙکھاواں تاں اوں سائیڈ تے وی ݙیکھ سڳدے وے تساں۔ اے ساݙے ڈرائیور ہن پئے، جنہاں کہ خود کوں وی بچائے اور اپݨی چالاکی دی وجہ نال گݙی وی بچ ڳئی ہے۔ جس وقت گݙی اتھاں پہنچی ہے تاں گݙی the break بالکل کم کوئی نہ ہی کریندا پیا۔ پتھر وغیرہ گݙی کوں مضبوط کر کے لا ݙتن، کیوں جو تلے ٻہوں زیادہ اترائی ہے، ٻہوں ہی زیادہ اترائی ہے، تاکہ گݙی اپݨی جگہ تے کھڑی رہوے اور کوئی نقصان نہ کرے۔ گݙی دے بریک کیوں کم چھوڑے؟ پچھلا سروا ہا جیڑھا، او کم چھوڑ ڳیا۔ اگر تساں آواز سݨ سڳدے وے تاں ایں ٹائم we pressure leak کریندا پئے۔ تاں گݙی کوں اساں اتھائیں خالی کریسوں، خالی کرݨ واسطے اساکوں مشین سݙواوݨی پوسی۔ اور مشین وی پہنچ ڳئی ہے۔ تاں کلینڈر کنڈے کھلیندا پئے تاکہ گݙی کوں خالی کیتا ونڄے۔ ہٹ ونڄ وت۔ ڈالا زیادہ وزنی تھیوݨ دی وجہ کر کے ہیلپر پتھر ݙیندا پئے تاکہ ڈالا اتوں تے ہوا وچ کھڑ ونڄے اور گݙی آسانی نال ہی خالی کر گھنوں اساں۔ ڈالا زیادہ وزنی تھیوݨ دی وجہ کر کے ہوا وچ نہیں کھڑدا پیا۔ ایں ٹائم ادھی گݙی خالی تھی چکی ہے۔ تاں اوندے بعد ساݙی کوشش اے ہوسی کہ گݙی دے ویل سدھے کیتے ونڄن۔ تاں مستری صاحب ساݙے کولوں پہنچ چکن، سروا کھولی پئن گݙی دا۔ اور سروا بالکل فٹ کرݨ دے بعد دوبارہ لا ݙتا ڳئے اور گݙی دے ویل we سدھے کر ݙتے ڳئے۔ اور لوڈنگ دوبارہ شروع تھی ڳئی ہے تاکہ ایہو جیڑھا مال ہے اے ضائع نہ تھیوے، دوبارہ گݙی تے لوڈ کر کے منزل مقصود تک پہنچایا ونڄے۔ جیڑھے ساݙے دوست نویں ہن ساݙے چینل تے، تاں جلدی نال سبسکرائب کر گھنسو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک جلد پہنچ سڳے۔ اور اے ہن ساݙے استاد شفقت صاحب، گݙی تے مشین انہاں دی اپݨی ہے پئی ماشاءاللہ۔ گݙی بالکل تیار تھی چکی ہے روانہ تھیوݨ واسطے، اور گݙی دوبارہ لوڈ کر کے روانہ تھی چکی ہے۔ قریب 4-5 ٹن مال وی ضائع تھی ڳیا ساݙا۔ تاں ٻہوں جلد ملسوں اپݨی اڳلی ویڈیو وچ۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو۔ رب راکھا، اللہ حافظ۔